بایا، میں تساں کی پہلے بایا سی، بھائی غصہ نہیں کرنا، ٹھیک ہے؟ سوال کچھ اس طرح نے ہوسن، تساں کی جواب دینا پیسی۔ بار بار میں تساں تقریباً شام تو میں تساں کی آخنا پیا کہ جواب، کوئی سوال ایسے ہوسن، تساں مائنڈ نہیں کرنا، ٹھیک ہے؟ ہن میں سوال کیتا، تساں جواب دیو، دسو۔ کلپ بند کرو۔ نہیں، نہیں، بند نہیں کرو۔ بند نہیں کرو۔ اس تو بعد کلپ کری گئے نا۔ چلن دیو، اس تو بعد کری گئے اس کلپ۔ تک اتنی گل بات کرنے نا مقصد۔ دو سوال ہیں۔ اس سے پچھلے سوال۔ بند۔ گرینڈی۔ ادھر دسو، ادھر دسو۔ گرینڈی، گرینڈی۔ گرینڈی ڈریم کار ہے جی، ٹویوٹا گرینڈی، ٹھیک ہے۔ او انہاں نی گڈیاں ساریاں پسند ہیں، لیکن زیادہ گرینڈی لک لائک زیادہ سوہنی لگنی ہے، ٹھیک ہے۔ گرینڈی نے فین ہن بھائی۔ ہاں، گرینڈی۔ السلام علیکم گائز، آئی ہوپ کہ سارے ٹھیک ہوسو، ٹھیک ہے۔ اج نا ولاگ کافی سپیشل ہے، کیونکہ میں ایک ایسے بندے کی جاننا ہاں، اور اتنا زیادہ ٹائم نہیں ہویا کہ میں انہاں کی جاننا ہاں، لیکن جتنا کہ میں جاننا ہاں یا ماڑے نالج نے حساب نال، ویری نائس پرسنالٹی، ٹھیک ہے، یوٹیوبر ہن، اساں نے آزاد کشمیر نے، ٹھیک ہے، بڑا سٹرگل کیتا انہاں، بڑی محنت کیتی۔ میں انہاں نا باقاعدہ یوٹیوب چینل سرچ کیتا، اولڈسٹ ویڈیو، نیویسٹ ویڈیو، بڑی دیر تو بعد جائی تے انہاں کی جڑا انہاں نا اپنا مشن سی، جڑا انہاں نا گول سی، اس نے تک وہ پہنچے، ٹھیک ہے۔ تے بذات خود میں انہاں کی جس طرح انہاں نے بارے چ سنیا، جس طرح میں لوکاں نے منہوں سنیا، تے ماڑا بڑا دل ہویا کہ میں انہاں نال ملاقات کراں۔ تے اور ایک اس طرح ہوئی سکنا کہ میں ملاقات کراں تے پھر میں کچھ انہاں کولوں سوال جواب نہ کراں۔ تے ویری نائس پرسنالٹی، ویری ہمبل، ویری کام، بہت ہی گھل مل جانے والے، ٹھیک ہے، ویری مطلب ڈاؤن ٹو ارتھ بندہ آ، ٹھیک ہے۔ تساں سمجھی گئے ہوسو کہ میں کس نے بارے چ گل کرنا پیا۔ گائز، اج ماڑے نال ہن نعمان مغل صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ نعمان بھائی، کیسے ہو؟ الحمدللہ، تساں سناؤ، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ دعا تساں نی۔ ساڑی دعا تساں نال ہے، ماشاءاللہ۔ جزاک اللہ۔ رمضان کیسا گیا؟ الحمدللہ، بہترین، بہترین۔ عید؟ عید بھی ماشاءاللہ اچھی۔ کتھا گزاری ہے؟ فیملی نال ٹوٹل۔ پورا باہر کوئی گئے، اے کس طرح ہوئی سکنا؟ تساں جا بندہ ہووے جس نی اتنی مطلب فین فالوئنگ ہووے یا لوگ اتنا جانے ہوئے، تے بندہ گھر ہی بیٹھا رہے، ہو ہی نہیں سکنا۔ عید نا فرسٹ ڈے جڑا گزاریا، او فیملی نال۔ سیکنڈ ڈے جڑا سی، او دوستاں نال۔ تیسرا دن سی، او بھی تقریباً فیملی نال ہی۔ چوتھے دن مڑی تے سسرال ڈے۔ ظاہر ہے سسرال ڈے تے لازمی او تے لازمی ہے زندگی چ، شادی شدہ بندے واسطے۔ آستانہ عالیہ آ، نہ جاؤ تے فیض حاصل اتھوں ہی ہویا نا۔ یہ گل ہے۔ اچھا نعمان بھائی، اج جس طرح اگے میں دسی چکیا آں، تساں نے بارے چ میں صرف سنیا، ماڑی باضابطہ طور پر آئی تھنک تساں نال پہلی یا دوئی ملاقات ہوسی۔ ہاں، یہی گل ہے۔ دوسری ملاقات۔ دوسری ملاقات ہے۔ کیوں ایک دفعہ میں آن ڈیوٹی ساں، تے تساں آئے سو، کیمرہ آن کیتا سنے، تے میں تساں کول مطلب آئی گیا ساں تساں نے ولاگ وچ۔ اج الحمدللہ انسپریشن تساں نی ہے، تساں تو انسپائر ہویا۔ جس طرح کہ میں کہہ دسیا، میں تساں نا چینل تکیا، تساں نا ورک تکیا، تساں نا ہارڈ ورک تکیا، تساں نی سٹرگل تکی، پھر تساں جس طرح اس چیز کی ٹائم دتا، مینج کیتا ہر ایک چیز کی۔ اج الحمدللہ میں تساں نال بیٹھے ہاں۔ ماڑے واسطے اس تو بڑی کوئی اچیومنٹ نہیں ہے کہ میں جس بندے نے ولاگ وچ رینڈملی آیا، اج میں اس بندے کول بہی تے کچھ کھٹے میٹھے سوال کرساں، ٹھیک ہے، او بھی ایک اپنے ذاتی اپنے چینل پروں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بہترین۔ نعمان بھائی، کچھ سوال کرنے نی اجازت ہے؟ اجازت ہے، ٹوٹلی اجازت ہے، کھلی تے کری سکنے ہیں سوال۔ سوچی کنے؟ سوچے یار، بالکل۔ سوال میں پہلے ہے کچھ کھٹے میٹھے ہوسن۔ بے فکر، بے فکر یار، ہر سوال نا جواب ملسی انشاءاللہ۔ پرسنل تو نہیں ہونا جی کوئی بھی، صرف تساں نی ذات نہ ہوسی، جس کوئی مسئلہ۔ تساں نی لائف نہ۔ کوئی مسئلہ نہیں۔ کوئی میرٹل لائف نہیں ہون لگی تساں نی، ٹھیک ہے، کوئی تساں نے گھریلو معاملے نی کوئی گل نہیں، صرف تساں نی۔ کیوں میں تساں تو حقیقت گل ہے انسپائر ہویا، ٹھیک ہے، میں تساں نا لائف نا سٹرگل ٹائم تکنا چاہنا ہے، لوکاں کی دسنا چاہنا ہے کہ اس بندے اتنی سٹرگل کیتی ہے۔ بالکل جی، سب تو پہلے سے ویلکم آخنے ہاں، تھینک یو سو مچ، تساں اساں کی موقع دتا، اس قابل سمجھیا، اساں ہے اس قابل نہ ساں، لیکن تساں ماشاءاللہ اس قابل اساں کی سمجھی تے، ماشاءاللہ چھوٹا جا ساڑا انٹرویو کنی رہے ہو، تھینک یو سو مچ، جزاک اللہ، اللہ پاک تساں سلامت رکھے اور اس سوشل میڈیا نی فیلڈ وچ اساں کی ویلکم آخنے ہاں۔ ماشاءاللہ، اللہ پاک تساں کامیاب بھی کرے اور فل سپورٹ انشاءاللہ تساں نال۔ تھینک یو جی۔ تے گائز لوگ، نعمان بھائی نال کرنے آں کچھ سوالات، ٹھیک ہے۔ تے سوالات بڑے دلچسپ ہوسن، کیونکہ ماڑی فیلڈ نی کچھ ہے جی۔ نعمان بھائی، سٹارٹ کرنے آں۔ سب تو پہلے دسو کوالیفکیشن، تعلیم تساں نی؟ تعلیم، میں جڑا نا اپنی زبان وچ آخنے 11ویں چ چھوڑیا سی، ٹھیک ہے، مطلب 11ویں پڑھنا سا، 12ویں چ چھوڑیا سی۔ ٹھیک ہے۔ 11ویں چ ماڑیاں دو کتاباں رہیاں سن، ٹھیک ہے۔ او جسلے اٹھویں پڑھنا سا، اس ٹائم میں یوٹیوب شروع کیتا سی، ٹھیک ہے۔ تے پھر یوٹیوب کی بھی نال پڑھائی کی بھی تکنا بڑا اوکھا ہوئی گیا سی۔ پھر جڑا نا میں چھوڑی چھوڑیا سی، 11ویں پاس کری نا، 12ویں میں دو دھیاڑے گیا سا، تریے دھیاڑے گھر ہی۔ اس تو بعد پھر پراپر لگ گئی یوٹیوب بھی۔ مطلب کہ تساں یوٹیوب نی وجہ نال اپنا جڑا آ تعلیم کی چھوڑ دتا؟ ہاں، اس طرح ٹائم نہ سا دے سکنا سا۔ تعلیم کی یا یوٹیوب کی؟ دوویں ٹائم دینا مشکل سی، کیونکہ یوٹیوب کی تساں پتہ فل ٹائم جاب تے، فل ٹائم جاب ہے، پورا ٹائم دینا پینا۔ تے باقی سٹڈی کی پورا ٹائم دینا پینا، پھر دوواں پاسے ٹائم دینا مشکل ہوئی گیا سی۔ اور باقی الحمدللہ سورس آف انکم بھی اچھنی یوٹیوب بنی گیا سی، پھر چھوڑی چھوڑی۔ اچھا نعمان بھائی، میکی دسو، سٹارٹ تساں یوٹیوب کیتا، اس تو ہن تو پچھے کتنا عرصہ پہلے؟ کوئی یاد ہوئے، فرسٹ تساں نا ولاگ کتنا ٹائم پہلے آیا ہوسی؟ ویسے تو تساں نے چینل پر اوپر لکھیا کہ اتنا سال پہلے، لیکن تساں خود اتھا دسو اج کہ کتنا ٹائم پہلے؟ تقریباً 6 سال مان لا کمپلیٹ ہونے پے۔ 6 سال۔ ماشاءاللہ۔ 6 سال پہلا ولاگ آیا سی۔ ٹھیک ہے، 6 سال پہلے۔ کیا سوچی تے؟ کیا سوچی تے؟ کس طرح، کیڑے بندے کی تکی تے، یا انسپریشن کیا سی، یا اس نے وچ انٹرسٹ کس طرح ہویا تساں نا؟ اساں جڑا علاقہ ہے ڈڈیال، اتھے ماشاءاللہ یوٹیوبر سن، ٹھیک ہے، انہاں تو انسپائر ہوئے ہاں، انہاں نے شروع کیتا، سٹارٹ کیتا، اس تو بعد انہاں نے ماشاءاللہ انکم ہی اچھنی سی، انہاں کی تکیا، اس تو بعد شوق پیدا ہویا، ٹھیک ہے، اور کوئی دوست نے مشورہ دتا کہ تو اتنا ایکٹیو ہے، تو یوٹیوب کرنا چاہیے۔ پہلے میں اس کی نہ سمجھنا، میں یوٹیوب کچھ بھی نہیں، ٹھیک ہے۔ میں یوٹیوب تو پہلے اس چیز نا شوق رکھنا ہونا سا، ویڈیو ایڈیٹنگ نا، اس تو بعد پینا فلیکس، ٹھیک ہے، جڑے نہیں اج کل پوسٹر بننے، پینا فلیکس دکاناں نے باہر لگے ہونے، لوگو ڈیزائنر، ٹھیک ہے۔ میں وہ کم کرنا ہونا سا، ٹھیک ہے، اس وچ بڑا شوق ہونا سی اور انٹرسٹ بھی بڑا ہونا سی، مطلب پراپر تکنا سننا کرنا بھی۔ اس تو بعد پھر دوستاں جڑے یوٹیوب کرنے سن پہلے، 6 سال پہلے جڑے کرنے سن، انہاں کی بھی تکیا، انہاں ہے جی تو اس فیلڈ وچ اچھنا چاہیے۔ انہاں نے تھینک یو، انہاں نے اس فیلڈ وچ آندا، انہاں سپورٹ کیتی ماڑی، تے پھر میں شروع کری گھندا۔ کسا بندے نا ناں گھننا چاہنے ہو، جس بندے تو تساں سب تو زیادہ انسپائر ہوئے ہو؟ ماشاءاللہ، اس ٹائم ہونے سن اساں نے ادریس اعظم صاحب، ماشاءاللہ۔ یوٹیوبر ہونے سن، اس تو بعد دوسرے یوٹیوبر سن عتیق الرحمان، کشمیر ولاگ انہاں نا چینل ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اس تو بعد نواں چینل ہے انہاں نا کے وی فیملی، ٹھیک ہے۔ اس تو بعد منصور جٹ، جاننے ہوسو تساں۔ بالکل۔ او جڑے بوٹیاں وچ چڑھی ہانڈیاں شانڈیاں بنانے۔ اے ماشاءاللہ اس ٹائم نا نواں نواں سٹارٹ کیتے سی، ٹھیک ہے۔ میں انہاں نال تھوڑا رہیا، بیٹھا، اٹھیا۔ اس تو بعد می منصور جٹ آخیا، جناب، تو اتنا ایکٹیو ہے، تکی چینل بنانا چاہیے۔ ٹھیک ہے، جس بندے کی سارے سمجھن کہ اے بندہ انہاں فارغ کیتے آ بندے اپنے کاغذوں، لیکن آخنے نے کسا بندے نی نیکی نہیں بھولنی چاہیے۔ اس بندے می آخیا سی تو یوٹیوب شروع کر، ٹھیک ہے۔ اس تو بعد میں ایک چینل اپنا کریئیٹ کیتا، ویسے بیٹھیاں بیٹھیاں۔ صحیح۔ ویڈیو میں اپلوڈ نہیں سی کیتی، میں کوئی ہور ویڈیو لائی سی، کوئی شعر و شاعری نی۔ ٹھیک ہے۔ اس بندے تو اپنا ولاگ بنائی تے اپلوڈ کر۔ ٹھیک ہے۔ میں جی ٹھیک ہے، میں اس نی منی تے ولاگ یوٹیوب شروع کیتا سی۔ اس تو بعد اگر یوٹیوب نے متعلق سب بندے ماڑی رہنمائی کیتی ہے، وہ جناب عتیق الرحمان، ادریس اعظم صاحب، انہاں دوواں، اور باقی جتنے ساڑے ڈڈیال نے، کشمیر نے، جتنے بھی یوٹیوبر ہیں، ماڑا سارے نال رابطہ ہے، سارے نال گپ شپ ہے، کسے نال کوئی ناراضگی نہیں، کسے نال کوئی معاملہ نہیں۔ سارے ماشاءاللہ ماڑے نال بڑے اچھے ٹرے۔ ماشاءاللہ۔ میں انہاں نال ٹرنا، میں ساریاں تو سیکھیا، لیکن سب تو زیادہ میں عتیق الرحمان، انہاں تو زیادہ سیکھیا۔ وہ ماشاءاللہ، وہ بڑے انٹرسٹنگ انہاں نے ولاگ ہونے سن، انہاں نا بولنے نا انداز، انہاں نا طریقہ کار، وہ میں کافی سیکھیا انہاں تو ماشاءاللہ۔ باقی پھر اس طرح سٹارٹ ہوئی۔ اچھا نعمان بھائی، اے تو ہوئی کہ تساں نے مطلب او بندے جنہاں کول تساں سیکھیا یا جنہاں کی تساں مرشد استاد سمجھنے، ایسے بندے جنہاں کی تساں سکھایا ہوئے؟ سکھایا ہوا ہے ماڑے نال۔ ایک منٹ، یا ایسے بندے جڑے اس غرض نال تساں نال اٹیچ ہوئے ہون کہ اس کولوں سیکھی، مڑی انہاں بائی پاس کیتا ہوئے، سائیڈ ماری ہوئے، فلپ کیتا ہوئے، کوئی بندے نہ بے شک نہ گھنو۔ میں یوٹیوب پر کافی ٹائم آیا، ماشاءاللہ ماڑی سپورٹ کیتی ہے یوٹیوبراں۔ اس تو بعد پھر جلے کوئی نویں نویں آئے، وہ ماشاءاللہ ماڑے نال ٹرے، جس نے وچ انیس کارڈ سارے جاننے ہوسو، وہ ماڑا شادی نا دوست بھی ہے۔ ماشاءاللہ۔ اللہ پاک اسی مزید کامیاب کرے، جس نا ایکسیڈنٹ بھی ہویا سی۔ جی، جی۔ ٹھیک ہے، وہ ماڑے نال تقریباً اساں 2، 2.5 سال تقریباً کٹھے ٹرے ہاں۔ مطلب جے نواں نواں یوٹیوب سٹارٹ کیتا سی نا، او تے میں اساں کٹھے ٹرے ہاں۔ جیڑی کوئی تھوڑی بہتی چیزاں اس کی پتہ سن، اس می دسیاں، میں اس کی دسیاں۔ ٹھیک ہے، ماشاءاللہ اج او وی کامیاب ہے، الحمدللہ اساں وی کامیاب ہاں۔ باقی ٹھیک ہے، سارے کم اچھا کرنے پین، اچھے طریقے نال کرنے پین، ٹھیک ہے، کسے کی ایسا ویسا بانے نا۔ کچھ ایسے دوست، کچھ ایسے، مطلب، سوال تھوڑا اس طرف جائی سکنا، پر تساں کھڑنا نہیں۔ کچھ ایسے لوگ جنہاں تساں سمجھنے ہو کہ تساں کی یوز کیتا، تساں کول آئے، اپنا مقصد حل کیتا، فلپ ہوئی گئے، سائیڈ ماری گئے۔ کوئی، مطلب، اگر تساں ناں نہ وی گھننا چاہو، اٹس ناٹ بگ ڈیل۔ تساں خالی کہ ہر بندے نی لائف وچ ہونا نا کہ ایک بندہ سکسیس وچ داخل ہونا آ، تے لوگ اس کوشش کرنے کہ اساں اس نی کنڈی پر بہی تے اگے شو ہوواں، سامنے اچھاں۔ کوئی ایسے بندے؟ سب تو پہلے یہ چیز ہے کہ ہمیشہ کوئی بھی نہیں رہنا نال تساں نے، ٹھیک ہے، دنیا فانی ہے۔ وہ کلام بھی ہے نا میاں محمد بخش نا، سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماں پیو حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ بہوں آئے، بہوں گئے، بے شمار آئے، ٹھیک ہے۔ کچھ فہم نی خاطر، کچھ کس طرح اپنے اپنے مطلب نی خاطر، ٹھیک ہے۔ لیکن تکو میں ناں گھندا، جنہاں تو میں سکھیا، جنہاں میں سکھایا، میں انہیں اج بھی یاد رکھے آ، ٹھیک ہے۔ کوئی ساڑے نال بھی آئے سن، ٹرے ن، اس تو بعد کنارہ کری، اللہ تعالیٰ انہیں بھی کامیاب کرے۔ آمین۔ آئے ن، بے شمار آئے ن۔ نہیں، ایک کامن سوال سی نا کہ ہر بندے کی کوئی نہ کوئی لوگ، مطلب، سکسیس تکنے۔ میں کوئی ناں چائی گھندا، پھر کوئی بندے مائنڈ کری جاسن۔ نہیں، نہ رہن دیو۔ مطلب، نہ، پتہ تو ہے، پتہ سارے کی۔ پتہ تو ہے۔ جڑے ڈیلی ویورز ہیں نا، ٹھیک ہے، جڑے اسیں پراپر تکنے ہیں، جڑے جاننے ہیں، انہاں تو سارے ہی پتہ ہے کیڑا بندہ اساں نال رہیا، کیڑے بندے اساں نال کھادا پیتا، کیڑا بندہ اساں نال ٹریا، او تو سارے ہی پتہ ہے، ٹھیک ہے۔ ہن اساں کی کوئی بندہ نہیں دسنا، ٹھیک ہے، تو انہاں کی تو عوام تو جاننی ہونی نا، آڈینس تو جاننی ہے۔ جیسے پراپر تکنی کم کرنے رہے، تساں نال پچھے کم کرنے رہے، پچھے تساں نی ویڈیو وچ شو ہوئے ہوسن۔ جی۔ پر ادروائز ٹھیک ہے۔ ہمیشہ کوئی نال نہیں رہنا، ٹھیک ہے۔ ہمیشہ نہ ماں پیو رہنے نے، نہ بھیڑاں بھرا، اے دنیا ہی عارضی ہے، اپنی سانساں نا بھروسہ نہیں، دوئے نا کیا بھروسہ کریے۔ لیکن جنہاں ٹائم گزریا، سوہنا گزریا، جڑے 4 دن، 2 دن گزرے ن، وہ سوہنے گزرے ن، ٹھیک ہے۔ اج او بھی کامیاب ہن، اساں بھی ٹھیک ہاں، لیکن آنے سینئر سینئر ہی ہونا۔ یہی گل ہے۔ ٹھیک ہے۔ اس میں کوئی ڈاؤٹ نہیں۔ مطلب زیادہ ٹائم ہوئی گیا نا، وہ سینئر ہے۔ اس کی پتہ ہے ڈیڈ کی کس طرح چکنا، تے چکے کی بھی ڈیڈ کس طرح کرنا۔ ٹھیک ہے۔ تے باقی جڑا پیسے کمانے والا بندہ نا، اس کی پتہ کس طرح کمائی نہ ہونا۔ تے باقی گل تساں سوال کیتا سی کیڑے بندے چھوڑی ہے، بے شمار آئے جی، کہہ دساں۔ آئے نے، بہت سارے دوست یار بھی آئے نے، لیکن ایک اور گل ایڈ کرساں، جڑے ساڑے چنگے دوست یار سن نا، وہ اج اتھا کوئی نہیں۔ وہ سارے باہر نے ملکاں چ۔ کوئی انگلینڈ ہے، کوئی انگلینڈ ہے، کوئی سعودیہ ہے، کوئی دبئی ہے، کوئی قطر ہے، کوئی بحرین ہے۔ یہ چنگے یار سن، وہ ایک کسا جگہ ہے موجود ہیں۔ اور جتنا کوئی کچرا ہے نا، وہ سارا اتھی ہے۔ خیر۔ صحیح گل ہے، لیکن کسا نال ہے نہیں ہے، کسا نے بارے نہ برا آخنے آں، نہ بیان کرنے آں، ٹھیک ہے، وہ ساڑے خلاف بولنے رہنے نے، فیلڈ پچھے بھی بولنے نے۔ فیلڈ ہے گائز، کمپٹیشن ہے اس ٹائم، ٹف کمپٹیشن ہے، فیلڈ ہے، ہر بندہ دوئے بندے کی کراس کری تے فرنٹ پر اچھنا چاہنا ہے، ٹھیک ہے، فیلڈ ہے، کمپٹیشن ہے، اور ہونا بھی اسے طرح چاہیے۔ اے نہیں کہ میں ہن اس بندے تو انسپائر ہاں تو میں لیک لائی کھڑاں اس نے پچھے کہ اگر اے بندہ فلاپ ہے تو میں اتھے ہی رہنا جی، میں اس تو اگے نہیں جانا۔ فیلڈ ہے، اپنا لک ہے تساں نا۔ اگر جس طرح نعمان بھائی آخنے پین کہ او بندے آئے ن، یوز کیتا جو کچھ بھی ہے، ٹھیک ہے، اج اگر وہ سکسیسفل ہیں تو ٹھیک ہے، انہاں نا لک، انہاں نا ورک سی، وہ ڈیزرو کرنے سن۔ گائز، اتھا کنساں نکا جا بریک، ٹھیک ہے، بریک تو بعد کچھ اور مزید سوالات ہوسن۔ نعمان بھائی، سوالات اگے جڑے نا تھوڑے ٹف ہوسن۔ ریڈی ہو؟